قردنا قنجو أدركو أستمروشال عربية. Of course حبيبتي أنا قرد. Of course قردنا بدبر واستمرونيال قردنا نستيل. اسكاون درس قردنا. منه قردنا لما لتشكوش. Of course قردنا حبيبتي. والله لا تخليني أطول لساني عليك الحين. قردنا قالت وانتي منو؟ انتي منو؟ تقولين قردنا. أكيد احنا قرد. إننا قرد وشنا حبيبتي. بس انتي منو؟ ما شاء الله انتي نقصتنش. واو. Queen of World. ما شاء الله تبارك الرحمن. يلا مكانك. والله العظيم قردنا قالت. حبيبتي مو بلازم سويت مسرات قردنا. اوكي አንቺ ይሄኔ ባልሽ ገረድ ነሽ የልጆችሽም ገረድ ነሽ የራስሽም ገረድ ነሽ Do you know what is the meaning of ግርድና? Do you know? We all are እዚህ ምድር ላይ ያለን ሰዎች ሁሉ ወንዱም ሴቱም ገረድ ነው ሐቢብቲ ገረድ ማለት ደግሞ ሰራተኛ ስራ የሚሰራ ማለት ነው ኦኬ So አትጠቀሚው ቃሉን የኔ ቆንጆ ባፊ ጠፉ በለፈለፉ ግርድና አስተምሮሻል ግርድናኛ ስንት ነገር አስተምሮናል ሐቢብቲ በራስ መተማመን ቤተሰብ እንዴት መውደድ እንዳለብን አስተምሮናል ሐቢብቲ ሻማ ሆኖን መቅለጥን አስተምሮናል ከቤተሰብ አልፎ ለማናቀው ለባዳ እንኳን እንድንተርፍ አድርጎ አስተምሮናል ግርድና ሐቢብቲ لا تخليني اطول لساني يلا مع السلامه ما عندي كلام ثاني خلصت فهمتي ولا قالت قرد والله قردنا We all are قرد حبيبتي افتخر اقسم بالله اي وحده تقول لي قرد اي وحده تقول لي خدامه افتخر تدري ليش لازم اكون خدامه عشان اخدم روحي اخدم اهلي اي والله فهمتي ولا